ئۆگەنگەن نەرسىلىرىمىزنى تېخىمۇ ياخشى ئېسىمىزدە تۇتايلى دېسەك، ئۆگىنىش قىلىۋاتقاندا بىراز دەم ئېلىش ئۈچۈن تەنەپپۇس قىلغان ۋاقىتلىرىمىزدا تېلېفونغا قارىماسلىقىمىز، دىققىتىمىزنى چاچىدىغان غىدىقلىغۇچ نەرسىلەردىن ئۇزاق تۇرۇشىمىز كېرەك. بۇ ھەقتە تەتقىقاتچىلارنىڭ ئېلىپ بارغان نۇرغۇن تەجرىبىلىرى بار. بىر تەتقىقاتتا تەجرىبىگە قاتناشقۇچىلارنى ئىككى گۇرۇپپىغا ئايرىپ، ھەر ئىككى گۇرۇپپىغا ئوخشاش بىر ھېكايە ئوقۇتىدۇ. ئارام ئالغان ۋاقىتلىرىدا بىرىنچى گۇرۇپپىغا كومپيۇتېر ئويۇنلىرى ئوينىتىدۇ، ئىككىنچى گۇرۇپپىغا بولسا كۆزلىرىنى يۇمۇپ دەم ئالغۇزىدۇ. كۆزلىرىنى يۇمۇپ ئارام ئالغان ئىككىنچى گۇرۇپپا ھېكايىنى تېخىمۇ ياخشى ئېسىدە تۇتۇپ، ۋەقەلىكنى تېخىمۇ ياخشى سۆزلەپ بېرىدۇ. ئۆگىنىش قىلىۋېتىپ بىراز ئارام ئالغان ۋاقىتلىرىمىزدا ئىنستگرام، فېيسبۇك، تىۋىتتېرگە ئوخشاش ئىجتىمائىي تاراتقۇ ۋاسىتىلىرىغا كىرىپ، توختىماي يېڭى ئۇچۇرلارنى قوبۇل قىلىش بىراز ئاۋۋال ئۆگەنگەنلىرىمىزنى ئۇنتۇشقا، شۇنداقلا بىر-بىرى بىلەن ئارىلاشتۇرۇۋېتىشكە سەۋەب بولىدۇ. شۇڭا ئۆگىنىش قىلىۋېتىپ قىسقا ئارام ئالغان ۋاقىتلىرىڭىزدا تېلېفوننىڭ ئورنىغا كۆزىڭىزنى يۇمۇپ بىراز دەم ئېلىڭ. سىرتقا چىقىپ بىراز